امروز شنبه 12 فروردینه. شنبه ها تو شهر انزلی بازار هفتگی برگزار میشه که خیلی هم معروفه به نام شنبه بازار. شنبه بازار ما مدتی بود که به یک نقطه دیگه ای از شهر انتقال داده شده بود، اما خوشبختانه 2 هفته‌ای میشه که این بازار به لوکیشن اصلی خودش برگشته. با هم دیگه بریم حس و حال خوب این بازار رو به شما انتقال بدیم. لاجون گود باقل چایی چی مزه داره هر کی خودر خواه گوده ببره هر کی خودر خواه گوده ببره ده پیرن نبانه بهار باشیم کو آخه می چشمان سو تو مهربانی آخه می درد دانی تی بسی مدامان بوشم رشت بوشم لاجان بوشم سیاه کلو دلمان بوشم لیل ما نیست ولی یک شبایم تی پلی لیل ما نیست ولی یک شبایم تی پلی گوسنگال شنور خودترم نشانه چرا نشانه اون شالم بود سو بوجه گیترم نشانه چرا نشانه بهار بشیم خوب آخه می چشمان سو تو مهربانی می دردگانی تی بسی مدامان بوشم رشت بوشم لاجان بوشم سیاه کلو دلمان بوشم لیل ما نیست ولی یک شبایم تی پلی لیل ما نیست ولی یک شبایم تی پلی خیلی ممنونم که باز هم با ما همراه بودید. منتظر نظرات شما زیر این پست هستم. صفحه انزلی پست رو فالو کنید و به دوستانتون معرفی کنید. خدا نگهدار.